بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا ھەر قايسى تەشكىلات رەھبەرلىرىمىزنى، بىلىم ئادەملىرىمىزنى، ئالىملىرىمىزنى تەكلىپ قىلىپ، مىللىتىمىزگە ئالاقىدار بولغان ھەر خىل ماۋزۇلاردا سۆھبەت ئېلىپ بېرىپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ شۇنىڭ جۈملىسىدىن بۈگۈنكى باش تېمىمىزنى ئېكرانىڭلاردا چىقىپ تۇرۇۋاتقاندەك، شەرقىي تۈركىستان خەلقى ئاپەت رايونىدا دەپ قويدۇق. چۈنكى ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز خەۋەرلىرىمىزنىمۇ بىر قانچە كۈندىن بۇيان بېرىۋاتىمىز. تۈركىيەدە، تۈركىيەنىڭ ئېلازىغ ۋىلايىتىدە بىر قاتتىق بىر يەر تەۋرەش ئاپىتى بولۇپ، 24-چىسلا يۈز بەردى. بۇنىڭدا 40قا يېقىن ئادەم ئۆلۈپ، مىڭ نەچچە يۈز ئىنسانلار يارىدار بولۇپ دېگەندەك نۇرغۇن ئاپەتكە ئۇچرىدى خەلقلەر، بۇ يەردىكى قېرىنداشلىرىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە تۈركىيەدە ياشاۋاتقان خەلقىمىزمۇ بۇ يەردە ھەم ۋەتەنداش بىر پۇقرا بولۇش، ھەم بىزنىڭ ئۆزىمىزنىڭ قان جان قېرىنداشلىرىمىزغا ھەمدەمدە بولۇش ئۈچۈن بۇ يەردىكى تەشكىلاتلىرىمىز بىرلىكتە بۇ ئاپەت مەيدانغا كېلىپلا ئارقىسىدىنلا سەپەرۋەرلىككە كېلىپ، جىددىي شەكىلدە بۇ يەرگە نەق مەيدانغا بېرىپ، ئۆزىنىڭكى كۆڭلىنى ئىزھار قىلىپ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ كۆڭلىنى ئىزھار قىلغان بولدى. بۈگۈن بۇ قىزىق نۇقتىنى مۇشۇ ھەقتە پاراڭلىشىمىز. ئىستۇدىيىمىزدا قىممەتلىك ئىككى مېھمىنىمىز بار. ئۇلار بولسا شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى باش كاتىپى ھۆرمەتلىك ئابدۇلئەھەد ئابدۇراخمان ئەپەندىم. شۇنداقلا ماۋى ھىلال، كۆك ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتى رەئىسى ئابدۇرېھىم ئەزىز ئوغلى بار. ئىككىلىسىنى قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلەر، پروگراممىمىز نەق مەيداندا تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرلار ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق سوئال، پىكىر، تەكلىپلەر بولسا يوللىشىڭلارنى، شۇنداقلا ھەمبەھىرلەپ قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمىز. بىۋاسىتە تېمىمىزغا كىرسەك، ھۆرمەتلىك، سىلدىن باشلىسام، ئابدۇلئەھەد ئەپەندىم. ناھايىتى جىددىي بىر شەكىلدە مەيدانغا كېلىپ، ئەتىسىلا سەپەرۋەرلىككە كېلىپ، ئۆگىنىشتە ماڭغان بولدۇڭلار. بۇ يەردە ئەمدى، ئەلۋەتتە، خەۋىرىمىزنىمۇ ئانچە-مۇنچە بېرەلىگەنچە بەردۇق. بۇ سەپەرۋەرلىكنىڭ ئورۇنلاشتۇرۇلۇشىدىكى سەۋەبنى، ئەلۋەتتە، تەشكىلاتلار بىرلىكى سۈپىتىدە ئېلىپ باردىڭلار. ماۋى ھىلال جەمئىيىتىنىڭكى باشچىلىق قىلىشى بىلەن. بۇ ھەقتە بىر مەلۇمات بەرگەن بولسىڭىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ئالدى بىلەن بۇ پائالىيەتنىڭ ئوتتۇرىغا چىقىشىغا سەۋەبچى بولغان ئەزىز مىللىتىمگە رەھمەت ئېيتىمەن. ھەقىقەتەن شەرقىي تۈركىستان خەلقى بۇ قېتىم، يەنە بىر قېتىم دەيمەن، ئۆزىنىڭ قانداق بىر مىللەت ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويغان بولدى. ھەقىقەتەن بۇ ئاپەت بولغاندىن كېيىن، ھەمەن شۇ ئاپەت بولغان سائىتىدىن باشلاپ بىزلەر بىلەن ئىرتىباتقا ئۆتۈپ، ئۇيغۇرلار، شەرقىي تۈركىستانلىقلار نامىدىن بىر ياردەم پائالىيىتى ئېلىپ بارغان بولساق دەپ نۇرغۇن قېرىنداشلىرىمىز بىزگە تەۋسىيەلەردە بولدى، شۇنداق ئىلتىماسلاردا بولدى. شۇنىڭ خەلقنىڭ تەلىپىگە بىنائەن بىز بىر بۇ شۇ ھەقتە بىر پائالىيەت قىلساق بولىدىكەن، بىر كامپانىيە باشلاتساق بولىدىكەن دەپ، شۇ شەكىلدە بىز بىر كامپانىيە باشلاتقان بولدۇق. كۆك ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتى باشچىلىقىدا. خەلقىمىز ناھايىتى بۇ كامپانىيەگە، يەنى زور دەرىجىدە غەيرەت كۆرسىتىپ، بىزگە دەستەكلىدى. شەرقىي تۈركىستان خەلقى، بولۇپمۇ ئىستانبۇلدىكى مۇھاجىر خەلقىمىزنىڭ كۆپىنچىسى ناھايىتى زور ئەھۋالدا، قىيىن ئەھۋالدا بولسىمۇ، لېكىن ئاشۇ قىيىن ئەھۋالدا بولۇۋاتقان قېرىنداشلىرىمىز مەندىن 50 لىرا بولسۇن، مەندىن 100 لىرا بولسۇن، مەندىن 20 لىرا بولسۇن دەپ، ئاشۇنداق ئۆزىنىڭ ئىمكانىيىتى بار، قانچىلىك يەتكەن بولسا، شۇنچىلىك شەكىلدە مەن بۇ ئىشقا بار دەپ ئۆزىنى ئوتتۇرىغا قويۇپ قىلدى. ئۇنىڭ ئۈچۈن مەن ئالدى بىلەن بۇ غەيرەتلىك، بۇ ئەزىز مىللىتىمگە تەكرار رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن خەلقىمدىن. ئىككىنچىدىن، بىز بىلەن، بىز ئالتە كىشى باردۇق. مەن شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىگە ۋاكالىتەن باردىم ۋە كۆك ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتىگە ۋاكالىتەن رەئىسىمىز ئابدۇرېھىم ئەزىز ئوغلى ئەپەندى باردى ۋە شەرقىي تۈركىستان ئاخبارات ۋە تەشۋىقات، مېدىيا جەمئىيىتىدىن يەنە يۈسۈپجان قېرىندىشىمىز باردى. ئۇستىلىرىمىز باردى. ئۇستىلىرىمىزمۇ، شەھەردە ئىشلىگەن قېرىنداشلىرىمىزمۇ ناھايىتى جان كۆڭۈل بىلەن خىزمەت قىلدى. مەن ھەقىقەتەن بۇ خەلقىمىزنىڭكى جەڭگىۋار بىر خەلق ئىكەنلىكىنى يەنە بىر قېتىم تونۇپ يەتتىم. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەرگە بىز بىلەن بىللە بارغان قېرىنداشلىرىمىزغا، ئۇستىلىرىمىزغا، ئىشلىگەن قېرىنداشلىرىمىزغا تەكرار ئۇلارغىمۇ رەھمەت ئېيتىمەن. ئۈچىنچىدىن، ئىستىقلال جەمئىيىتى، ئىستىقلال، يەنى شەرقىي تۈركىستان ئاخبارات ۋە مېدىيا جەمئىيىتىمۇ بۇنىڭغا ئالاھىدە كۆڭۈل چىدى، خەۋەرلىرىمىزنى ۋاقتى-ۋاقتىدا بېرىپ تۇردى. ۋە ھازىرمۇ بىزنى يەنە بۇ يەرگە دەۋەت قىلىپ، قىلغان خىزمىتىمىزنى مىللىتىمىزگە تونۇشتۇرۇپ پۇرسىتى بەردىڭلار. سىلەرگىمۇ ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. ئاخىرىدا يەنە رەھمەت ئېيتىدىغان كىشىلەردىن بىرسى تۈرك خەلقى. تۈرك خەلقى، بىز شۇ نېمىگە باردۇق، مالاتياغا باردۇق باشتا. مالاتيادىكى خەلق بىلەن ئۇ يەردە يەر تەۋرەشنىڭ بىر قىسمى شۇ يەردە بولاپتىكەن. خوش. ئۇلار بىزنىڭ كەلگەنلىكىمىزنى ئاڭلاپ، تېلېفون قىلىپ بىزگە ياردەمنى بىزگە بەرسەڭلار بۇ دەپ، ئۇلار ناھايىتى خۇشلاپ كەتتى. يەنى، ئۇندىن كېيىن ئەلازىغقا باردۇق. ئۇ يەردىكى بارغان ۋاقتىدىمۇ بىزگە ناھايىتى زور كۈچ چىقاردى ئۇ تۈرك خەلقى. يەنى ئۇيغۇرلار، بىزنىڭ قېرىنداشلىرىمىز ئىستانبۇلدا شۇنداق زور ئەھۋالدا، قىيىن ئەھۋالدا تۇرۇپ، بىزنى دەپ مۇشۇ يەرگە كەپتۇ دەپ، ئۇلارمۇ ئالاھىدە سەپەرۋەر قىلىپ، بىز بارغاندىن كېيىن بىزنىڭ ئالدىمىزغا چىقىپ كۈتۈپ بىزنى، پۈتۈن قىلماقچى بولغان ئىشلىرىمىزغا ھەممىسىگە ياردەم قىلدى. تۈرك خەلقىگىمۇ ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. بۇ ئىشنىڭكى، بۇ پائالىيەتنىڭكى ئوتتۇرىغا چىقىشىدا ئاساسەن خەلقنىڭ تەلىپى بىزنى شۇنىڭغا باشلىغان بولدى. ماۋى كۆك ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتى يېڭى قۇرۇلدى، تېخى 5 ئاي بولدى. 5 ئاي بولدىغۇ، 3 ئاي بولدى. 3 ئاي بوپتۇ. 3 ئاينىڭ جەريانىدا نۇرغۇن پائالىيەتلەرنى قىلدى. قىلىپ، ئەمدى ما ئاپەت بولغان ۋاقتىدا يەنە بىر كېچىنىڭ ئىچىدىلا بۇ دەسلەپ قوپاپ، مۇنداق بىر چوڭ بىر پائالىيەتنى ئېلىپ بارغانلىقى ئۈچۈن يەنە مەن كۆك ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتىگە ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. خوش. بۇ پائالىيەتلەر شۇ شەكىلدە بولدى. بىر كۈننىڭ ئىچىدە نۇرغۇنلىغان ئىشلارنى قىلىۋەتتۇق ئەمدى بىز شۇ يەردە. قالغان ئىنشاللا تەپسىلاتلىرىمىزنى يەنە دەيمىز. ئاللا رازى بولسۇن. ئابدۇرېھىم ئەپەندىم، ئەلۋەتتە دەپ ئۆتكەندەك، 3 ئاي جەريانىدا ئەلۋەتتە نۇرغۇنلىغان خىزمەتلەرنى، ھەر كۈنى مۇشۇ يەردىكى يەرلىك خەلقىمىزگىمۇ نۇرغۇنلىغان خىزمەتلەرنى قىلىۋاتىسىلەر. بىز كۆرۈپ تۇرۇۋاتىمىز. ئۇنىڭ بىرىنى ئاران خەۋەردە بېرىشكە ئىمكانىيىتىمىز بولىدىكەن بەزى بۇ. چۈنكى نۇرغۇن خەۋەرلەر چىقىپ تۇرۇۋاتقاندىكىن ھازىر. ئۇنىڭغا ئىنشاللا كېيىنكى مەزگىللەردە مۇ يەردىكى يەرلىك خەلقىمىزگە قىلىۋاتقان پائالىيەتلەرنى ئايرىم بىر سۆھبەت قىلىش ئارزۇيىمىز بار. بۈگۈن مۇشۇ تېخى تۈنۈگۈن قايتىپ كەلدىڭلار. مۇشۇ يەردىكى جەمئىيەتنى ياردەم، ئاپەت رايونىغا بېرىپ، سىلەرنىڭكى باشچىلىقىڭلار بىلەن بېرىپ كەلدىڭلار. ئۇ يەردە نېمىلەر، قانداق بىر ياردەملەردە بولدۇڭلار؟ بۇ ياردەملەر كىملەردىن ئېلىندى؟ يەرلىك خەلقتىنمۇ ئېلىندىمۇ، مەسىلەن، مۇشۇ يەردىكى ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزدىن ياكى ھەممىسى شۇ شەرقىي تۈركىستان خەلقىمىزدىن مۇشۇ يىغىلغان ياردەملەرنى يەتكۈزۈپ كەلدىڭلارمۇ؟ كۆرگەن ئۇ يەردىكى ئىشلاردىن بىر خەۋەر بەرگەن بولسىڭىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئالدى بىلەن ئىستىقلال ئۇيغۇر مېدىيادىكى قېرىنداشلىرىمىزغا بىزنى بۇ يەرگە تەكلىپ قىلغانلىقى ئۈچۈن ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن. ئىككىنچىدىن، بۇ يەر تەۋرىگەن يەردىكى تۈرك قېرىنداشلىرىمىزغا، بۇ ئىستانبۇلدا ياشاۋاتقان 50 مىڭدىن ئارتۇق ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ سالامىنى ۋە ماددىي ياردىمىنى بۇ يەرگە يەتكۈزۈپ، ئۇلارنىڭكى ئەھۋالىنى كۆزدىن ئۇدۇلمۇ ئۇدۇل كۆرۈپ، يەتكۈزۈپ كەلگەن بولدۇق. بۇ ياردەمنى قىلىشتا پەقەت ئۇ 24- كېچىدە بولغان تۇيۇقسىز تۈركىيە خەلقىگە كەلگەن تۇيۇقسىز مۇسىبەتتىن ئەتىسى كۈنى خەۋەر تاپقان ئىستانبۇلدا ياشاۋاتقان قېرىنداشلىرىمىز دەرھال بىزنىڭ جەمئىيەتلەر بىلەن ئالاقە قىلىپ، بىزمۇ ئۇيغۇر بولۇش سۈپىتىمىز بىلەن، تۈرك بولۇش سۈپىتىمىز بىلەن ئاشۇ يەردىكى قېرىنداشلىرىمىزغا ياردەملەشسەك دېگەن تەلەپ، تەقدىملەر كەلگەنلىكى ئۈچۈن، مائارىپ جەمئىيىتىنىڭ باشكانى ھىدايەتۇللا ئوغۇزخان ئۇستازىمىز ۋە سېكرېتارى ئابدۇلئەھەد خوجىمىز بىرلىكتە ئىستانبۇلدا ياشاۋاتقان تەشكىلاتلار بىلەن بىر ئارىغا كېلىپ، ئىستىشارە قىلىش ئارقىلىق بۇ بىر كۈن ئىچىدە ئەڭ يېقىندىكى قېرىنداشلىرىمىزغا خەۋەر قىلىنىپ، كەلگەنلەرنىڭ پۈتۈن پىكرىنى ۋە ئاز-چوق دېمىدىن قىلغان 100 لىرا، 200 لىرا، 500 لىرا قەدەر قىلغان ياردەملىرىنى توپلاپ، بىز شۇ كۈنى ئېلازىغقا بېرىش نىيەتكە كېلىپ مېڭىش بولغان. بۇ يەردە ھېلىقى ئايروپىلان بولمىغانلىقى سەۋەبىدىن بىز يەكشەنبە كۈنى ئەتىگەن، يەنى 26-سى ئەتىگەن مېڭىشقا قارار قىلىندى. 26-سى ئەتىگەندە بىز ئېلازىغقا يېتىپ بارغان بولدۇق ئايروپىلان بىلەن. خوش. يەرگە بېرىشتىن بۇرۇن بۇ ياردەمنى قىلىشتا يەردىكى ئەمەلىي ئەھۋالنى بىز بىلمەيمىز. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇ يەردىكى ياردەمنى بىر تۈرك جەمئىيەتلەر بىلەن بىرلىشىپ، ماسلىشىپ قىلىشقا توغرا كەلدى. شۇنىڭ ئۈچۈن بىز يەردە ئىھا ئىنسانىي ياردەم ۋەقپىدىكى بۈيۈكلىرىمىز بىلەن كۆرۈشۈپ، بۇلار بىلەن ئەھۋاللاشتۇق. بۇلار «كېلىڭلار، بىز سىلەرگە ياردەملىشىمىز» دېدى. ئۇ كۈنىسى بېرىپ، بىز ئىستانبۇلدىن ئېلىپ بارغان ئۈچ ساندۇق خورما، مەدىنىدىن يېڭى ئەكەلدىگەن خورمىدىن ئۈچ ساندۇق، ئۇيغۇر نانلىرىدىن، چەشتە توقاش نانلىرىمىزدىن نان ئېلىپ بارغانتۇق. بۇلارنى ئاشۇ ئاپەتزادە بولغان پولىس ساقچىلارغا ئاشۇ ئەمەلىي مەيداندا نەق تارقاتقان بولدۇق. ئەتىسى 8000 كىشىلىك پولو، ئۇيغۇر پولوسى تارقاتقان، ئۇيغۇر پولوسى قىلىنىپ، بۇنى ئاشۇ يەردىكى تۆت ئورۇندا، خوش. ئاشۇ دەپرەمگە، يەر تەۋرەشكە ماغدۇر بولغان يەرلىك تۈركلەرنىڭكى قىلىۋاتقان چادىرلارغا تۆت دانە چادىردا بىز ئۇيغۇر پولوسىنى تارقاتقان بولدۇق. بۇنىڭدا بىزگە يېقىندىن ياردەمچى بولغان قىزىلاي، ئىھا ئىنسانىي ياردەم ۋەقپىدىكى پۈتۈن تۈرك قېرىنداشلىرىمىزغا ئاللاھنىڭ ياردىمى بولسۇن ۋە بۇ ياردەمنى ئاز چوق دېمىدىن تېزلام بىر پۇرسەتتە، بىر كۈنلام ئىچىدە پۈتۈن ئىستانبۇلدا ياشاۋاتقان ھەمشەھىرىمىزنىڭ، قېرىنداشلىرىمىزنىڭ، ئۇيغۇرلارنىڭكى قەلبىي ھېسداشلىقىنى، سالامىنى يەردىكى مەزلۇم، ماغدۇر بولغان تۈرك خەلقىگە ئۇلاشتۇرغان بولدۇق. بۇ ساھەدە ياردەمچى بولغان ئۆزىمىزنىڭ ھەمشەھىرىلىرىگە ۋە تۈرك جەمئىيەتلىرىگە ھەممىسىگە ئاللاھتىن ساغلىق ۋە ئاپىيەتلىك تىلەيمىز. كۆپتىن كۆپ رەھمەت. يەنە بىراز پاراڭلاشساق. ئۇ يەرگە بېرىپ، ئەمەلىي جەرياننى، ئەھۋالنى كۆردۈڭلار. ئۇ يەردىكى قېرىنداشلىرىمىزنىڭ ئەمەلىي ئەھۋالى قانداق ھاياتتا ياشاۋاتىپتۇ؟ ئاخباراتلاردىن ئانچە-مۇنچە كۆرۈۋاتقان بولۇشى مۇمكىن. سىرتتىكى بۇ يەردە بولمىغان خەلقىمىز بىلگۈسى كېلىدۇ، ئەلۋەتتە. ئۇلار بىزنىڭ قېرىنداشلىرىمىز. ھەم قىش ۋاقتى سوغۇق ئۇ يەر. ئۇ يەردە ئۇچرىغان ھەم تەسىرات بولغان بىزنىڭكى سىلەرنىڭ ياردەم قىلىش جەريانىنى رەسىملەردىن كۆرۈپ قىلدۇق-دە. ئەمەلىي سىلەر بىۋاسىتە ياشىغان بۇ مەنزىرىلەرنى، بۇ نېمىلەرنى ئالدى بىلەن ئابدۇرېھىم قېرىندىشىمىزنىڭكى بىر گەپنى قىلىپ دەپ كېتىپ قالدى. بىز خورما ۋە نان تارقاتقان بولدۇق بىرىنچى كۈنى. خوش. ئەسلىدە بىز بىر مەيداننى، شۇ يىقىلغان بىنالارنى بىر كۆرۈپ چىقايلى، زىيارەت قىلايلى دەپ بىر قانچە يەرگە باردۇق. تېخى بىنالارنىڭكى تېگىدە ئىنسانلارنىڭ بارلىقىنى، شۇ يەردىن چىقىرىشقا تىرىشىۋاتقان ئىنسانلارنى كۆرۈپ، ناھايىتى بىر تەسىرلەندۇق ھەقىقەتەن. پەقەت بۇ مەيدانلارغا، بۇ بىنالارنىڭكى تېگىدە ئىنسانلار بولغان يەرلەرگە، ئاپەت ئۇچرىغان يەرلەرگە سىۋىل دەيمىز، مەدەنىي بولغان ھېچقانداق بىر ئىنسان ئالمايدىكەن. توساقلار باركەن، توساقلار. پۇقرالارنى كىرگۈزمەيدۇ. پۇقرالار قەتئىي كىرگۈزمەيدىكەن. پەقەتلا مۇشۇ بېشىدا نېمىسى بولغان، قالپىقى بولغان، ئۇندىن كېيىن كىيىمى بولغان، شۇ ئۆزىنىڭكى قۇتقۇزۇش كىيىملىرى بولغان كىشىلەرنى كىرگۈزىدىكەن. ما بىزگە ئوخشاش پۇقرانى قەتئىي كىرگۈزمەيدىكەن. خوش. شۇڭا بۇ بىز بىرىنچى قېتىم بارغان ۋاقتىمىزدا شۇ بىز بىلەن بارغان قېرىندىشىمىز بىنا قىپلاكىندا، كىرىڭلار، كىرىڭلار دەپلاكىندا باشتىن بىر كىرگۈزۈۋەتكەن بولدىچۇ بىزنى. كىرىپ بىراز ئىچىگە كىرىپ، چۆكۈپ كەتكەن بىنانىڭ يېنىدا بىر رەسىمگە چۈشەيلى دەپ تۇرۇپ بولغۇچىدىكى ئاپەت كوئوردىناتسىيون باشلىقى كېلىپ، ناھايىتى خاپا بولاپ بىزدىن. بۇ ئادەملەر قانداق كىردى بۇ يەرگە؟ دېدى، بىزمۇ ھاي دەپلا قايتىپ چىقتۇق. شۇڭا كەچ تەرەپتە يەنە بىر قېتىم زىيارەت قىلايلى دەپ، كەچ تەرەپتە يەنە باردۇق. بارغاندىن كېيىن بىزنى ئىچىگە كىرگۈزدى. ساقچى بۇ ھەممە يەرنى قورشىغانلىقكەن. بېشىدا تۇرىدىغان، ئىشىكنىڭ ئالدىدا تۇرىدىغان ساقچى مۇشۇ بىزنىڭ زەيتۇنبۇرنۇلۇق بىر ساقچى چىقىپ قالدىچۇ. زەيتۇنبۇرنىدىن نەدىن كەلدىڭلار دېگەندىن كېيىن، بىز زەيتۇنبۇرنىدىن كەلدۇق دېگەندىن كېيىن، ئالاھىدە قۇچاقلاپ بىزنى بەك خۇرسەن بولۇپ كەتتى. شۇڭا بۇ يەردە بىر زىيارەت قىلىپ چىقساق بولاتتى دېدۇق. شۇڭا ماقۇل دەپ كىرگۈزۈۋەتتى بۇ بىزنى. كىرسەك، بۇ قۇتقۇزغۇچىلارنىڭ ھەممىسى، نەچچە يۈز دانە قۇتقۇزغۇچى باركەن بۇ يەردە. ئەدە بۇ يەردە ئولتۇرۇشى، بەزىلەر ئاياقتا چاي ئىچىپ، قۇرۇق چاي ئىچىپ ئولتۇرۇپتۇ. يامان قاتتىق سوغۇق. نۆلنىڭ ئاستىدا 7-8 دەرىجىدە سوغۇق باركەن. شۇڭا بىز بۇلار ئىچىمىز ئاغرىپ كەتتى. ۋاي، بۇ نېمىمىزدە، ماشىنىمىزدا خورما، نان تۇرسا بولغاندىكىن مۇشۇلارغا ئەكەپلا، مۇشۇلارغا بەرسەك ئەڭ ياخشى كىشىلەر مۇشۇ ئىكەن دەپ. شۇڭا يەنە بىز تەكرار چىقىپ، بىر رۇخسەت ئېلىپ كىرەيلى دەپ، كېيىن رۇخسەت ئېلىشقا باردۇق. بارغاندىن كېيىن بۇ ئاپەت باشلىقى بۇ يەرگە چاي ئىچىپ كېتىپتۇ. ئۇنىڭ ياردەمچىسى باركەن، دەرھال 5 مىنۇت ئىچىدە قىلىۋېتىڭلار بۇ ئىشنى، دېدى. دېگەندىن كېيىن، ھا دەپ بەرگەندە، بىز ماشىنىدىكى بىر نەرسىنى ھەممىنى كۆتەرىشىپ كېلىپ، نانلىرىنى، ئاشۇ خورمىلىرىنى ھەممىلەرگە تارقاتتۇق، ئۆزىمىزنىڭ دوپپىلىرى بىلەن. تارقىتىپ قويۇپ، يەنە چىقتۇقما؟ بەك خوش بولدۇق. مەن بۇ 8000 كىشىلىك پولودىن زىيادە بۇنىڭكى تەسىرى بەك بولدى ئەمدى. قايتىپ كەلگەندىن كېيىن، ئەتىسى بۇ ئىخاخانىڭكى باشلىقى، ئەشەدىكى باشلىقى بىزگە كېلىپ، سىلەر كېچىدىن بومبا پارتلاتتىڭلار بۇ يەردە. ئولاي ياراتتىڭلار دېدى. قانداق، نېمە بولدى دېسە، دەيدىكى، ئاپەت بۆلگۈسىنىڭكى رەئىسى كېيىن كېلىپ، ھەممە ئادەمنىڭ خورما يەۋاتقانلىقىنى، نېمە، نان يەۋاتقانلىقىنى كۆرۈپ، بۇلار نەدىن كەلدى دەپ، كۆرۈنتۈلەرنى باقىچاز دەپ، كۆرۈنتۈلەرنى قارىسا، دوپپا كىيگەن ئادەملەر، ماۋى ھىلال دەپ، جىلىك كىيگەن ئادەملەر ئەلدە خورما تارقىتىپ، نان تارقىتىپ يۈرگەن. ئاندىن كېيىن بۇ قانداق ئىش بۇ؟ بۇ يەرگە، بۇ پۇقرا كىرمەيدىغان يەرگە بۇ ئادەملەر قانداق كىردى؟ بۇ دوۋا تۈركىستانلار كىرمىش بۇرىيا. ھە، دوۋا تۈركىستانلار كىرمىش. ناسىل كىردى بۇرىيا؟ ھە، دەپ، ئۇ يىغىن ئېچىپ، ئاشۇ ئاشۇنداق بىر كېچە بىز ئۇخلىماي سىلىنىڭ گېپىڭلارنى قىلىپ كۈلۈشۈپ ئۆتتۇق. بۇ قەدەر يامان ئادەملىكەن بۇلار، دەپ. دېدى، بۇ ناھايىتى ياخشى بىر پائالىيەت بولدى. ئەگەر بارغاندىن كېيىن، مەسىلەن، بىز 8000 كىشىلىك يېمەك تارقاتتۇق. ئەسلىدە بۇنى 5000 كىشىلىك بىز نىيەت قىلغان. ھەتتا خەۋەرلەردىن 5000 كىشىلىك دەپ ئېلان قىلدۇق. لېكىن بۇ تاماق شۇنداق جىق بولغانلىق بولۇپتىكى، 8000 كىشىگە يەتتى بۇ تاماق. بىز ئادىمىزنى ئالىمىزدا. تەخسىنىڭ ھېسابى بار يەردە. تەخسە ھېسابىدا 8000 كىشى بولۇپ قاپتۇ. تۆت يەردە تارقاتقان بولدۇق. ئەمدى بۇ 8000 كىشىلىك تاماق ئالتە قازان. يوغان قازاندا ئالتە قازان بولدى. 300 كىلو گۈرۈچ ئالدۇق. 300 كىلو نېمە؟ سەۋزە. سەۋزە ئالدۇق. 300 كىلو سەۋزىنى سىلەر ئالتىڭلار قانداق توغراپ بولدۇڭلار دەپ سورىشىڭلار كېرەك. بىز توغرىمىدۇق ئۇنى. يەنى بىز ئايەگە بارغاندىن كېيىن، باشتا دېدىمغۇ، ئاي، تۈرك خەلقى بەزىلىرى ماڭا تېلېفون قىلىپ يىغلاپ كەتكەنلەر بولدى. ھە، شۇ يەردىكى. تېلېفون قىلىپ ماڭا يىغلاپ كەتتى. بۇ ئۇيغۇرلار، تۈركىستانلىقلار ئاشۇ يەردە شۇنداق زور ئەھۋالدا تۇرۇپ، ۋەتەندىكى مۇشۇنداق قىيىن ئەھۋالدا تۇرۇپ، بىزنى دەپ مۇشۇ يەرگە كەپتۇ، بۇ ئادەملەر، كەپسىلەر سىلەر. سىلەردىن ئاللا رازى بولسۇن دەپ يىغلىشىپ كەتكەنلەر بولدى. بىز ئايەگە بارغاندىن كېيىن بۇ بىزنىڭكى ئالدىمىزغا ئادەملەر چىقىپ، نېمە، قانداق خىزمەت قىلايلى دېيىشىپ قىلغاندىن كېيىن، ئاشۇ مەسچىتنىڭكى بىر يەردە يىغىلىپ قالغان شۇ ئۆيلەردىن ئۆيگە كىرەلمەي، مەسچىتكە كىرىپ ئولتۇرغان ئاياللار باركەن. نېمىنى، سەۋزىنى بىزگە ئەكەپ بېرىڭ، بىز توغراپ بېرىمىز دېدى. باشقا نەرسىنى بىز قىلىپ بېرەيلى دېدى. ئاشۇنداق دېيىشىپ، بىر كېچىنىڭ ئىچىدە ھەممە نەرسە تەييار بولدى. گۆش توغرايدىغان ئىشلار، ھەممىسىنى بىرابەر نېمە قىلدۇق. بۇ تۈرك خەلقىنىڭكى، تۈرك خەلقى ئىچىدە ئاشۇ يەردىكى بىزنىڭكى نەقەدەر تەسىر كۆرسەتكەنلىكىمىزنىڭ بىر نامايەندىسى بۇ. خوش. بۇ يەردە قېرىنداشلىرىمىز بۇ 100 لىرا، 200 لىرانى بەك جىق بىر چوڭ بىر نەرسە بىلمەسلىكى مۇمكىن. لېكىن ئايەگە بەرگەن تەسىرى ھەمدە بۇنىڭكى پەۋقۇلئاددە. ۋە بۇ دۇنيادا مۇشۇنداق تەسىر بەرگەن بولسا، ئاخىرەتتە ئالىدىغان ساۋابنىڭ ھەددى ھېسابى يوق بۇنىڭ. باردۇق، يەنى بۇ، بىز يەنە بارغاندىن كېيىن بۇ ئىخاخ ئىنسانىي ياردەم ۋەقپىنىڭكى شۇ يەردىكى كوئوردىناتور بىلەن كۆرۈشتۇق. خوش. يەنى بۇ 5000 كىشىلىك تاماقنى نەدە قىلامىز؟ بىزنىڭ ئورنىمىز يوق ئۇ يەردە. قازان چۆمۈچلىرىمىزمۇ يوق. بىز ئويۇنچۇقىمىزغا شۇ مىللەتنىڭ بەرگەن پۇلىسىنى ئېلىپ باردۇق. بارغاندىن كېيىن قاچان، نەدە قىلامىز، خۇداغا تەۋەككۈل دەپ بارغاندىن كېيىن، ئىخاخنىڭكى كوئوردىناتورى، مەن ئەلازىغقا 3 ئاينىڭ ئالدىدا بارغان، يەنى بىر كونفېرانس بەرگەن. بۇلار ئالدىمىزغا چىقتى، كۈتۈۋالدى. بىز قانداق ئىش بولسا بىز قىلىمىز دەپ، شۇ يەردە ئىخاخنىڭكى تىرى باركەن. يەنى بۇ ئايلىنىپ يۈرىدىغان، مۇشۇ ئاپەت بۆلگىلەرگە بېرىپ تاماق ئېتىدىغان ئاشۇنداق چوڭ بىر تىركەن بۇ. بۇلار بىلەن دېيىشسەك، بۇلار سىلەرگە ئۇنداقتا بىر كۈنلۈكنى سىلەرگە بېرەيلى. سىلەر قىلىۋالىڭلار دېدى. خوش. ماقۇل دەپ، بىز باشقا نەرسىنى ھەممىنى باشقا تەييارلاپ ئەكېلىپ، ئەتىگەن سائەت 8دىن باشلاپ ئىشقا چىقىپ كەتتۇق. تاماقلار سائەت 3قىچە چىقتى. يەنى بۇ كۆرگەن، ئاڭلىغان ئادەملەر ھەمدە، يەنى پەۋقۇلئاددە بۇنىڭدىن تەسىرلەندى. ھەتتا شۇ مالاتيادىكى ئىخاخانىڭ ئادىمى تېلېفون قىلىپ، «بىزگىمۇ ئەكەلسەڭلار» دېدى. «ئىنشائاللا، سىزگىمۇ كېلىمىز» دەپ قويدۇق. ئۇنىڭ ئۈچۈن بۇ ياردەم پائالىيىتى ھازىرغا قەدەر داۋام قىلىۋاتىدۇ. بۇندىن كېيىنمۇ داۋام قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن پۈتۈن قېرىنداشلىرىمىزنى بۇ ياردەملەرنى توختاتماي، ئىزچىل ھالدا توختاۋسىز داۋام قىلدۇرۇشىنى ئۈمىد قىلىمىز بىز. خوش. ھەقىقەتەن ناھايىتى چوڭ بىر پائالىيەت بولدى بۇ. ئەلۋەتتە، كۆپتىن كۆپ رەھمەت. ھەم بۇ ئۆزىمىزنىڭكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ تونۇلۇشى ئۈچۈن بىر پايدىسى بار دەپ ئويلايمەن مېنىڭكى ئەمدى. بۇ توغرىدا ئەمدى بۇ خۇسۇسەن بۇ تەشكىلاتلار بىرلىكىدىكى ماۋۇ كۆك ھىلال جەمئىيىتى، نۇزۇگۇم ئائىلە ۋە يېتىم جەمئىيىتى، ئۆلىمالار بىرلىكى، يېڭى نەسىل ھەرىكىتى، بۇلار ئالاھىدە كۈچ چىقارغان بولدى. خوش. بۇلارغا، يەنى، ھەقىقەتەن جان كۆڭۈلدىن رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. بولۇپمۇ ئايال قېرىنداشلىرىمىزغا بەكرەك رەھمەت ئېيتىمىز. ھەقىقەتەن زور كۈچ چىقارغان بولدى. خوش. ئىنشائاللا بۇ خىزمەتلىرىمىز داۋام قىلىدۇ. كۆك ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتى قۇرۇلۇشتىن بۇرۇن بىز ھەتتا سۈرىيەدە يېڭى بۇ ئۇرۇشلار پارتلىغان ۋاقتىدا ئاشۇ يەرگە بېرىپمۇ بىز ياردەم تارقاتقان. خوش. كۆك ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتىنىڭكى پەقەتلا ئۇيغۇرلار ئۈچۈن قۇرۇلغان جەمئىيەت ئەمەس. ئىنسانىي ياردەم جەمئىيىتى. شەرقىي تۈركىستان كۆك ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتى بولغانلىقى ئۈچۈن دۇنيانىڭ نەدە بىر مەزلۇم خەلق بولسا، ئاپەتكە ئۇچرىغان خەلق بولسا، ئۇلارغا ئىمكانىيىتىمىز بېرىشىچە ياردەم قىلىش ئۈچۈن قۇرۇلغان بىر جەمئىيەت. ئۇنىڭ ئۈچۈن بىز مەيلى تۈرك بولسۇن، مەيلى ئۇيغۇر بولسۇن، ھەممىسىگە ئوخشاش نېمە قىلىمىز. بۇندىن كېيىنمۇ بۇ پائالىيەتلىرىمىز داۋام قىلىدۇ، ئىنشائاللا. كۆپتىن كۆپ رەھمەت. ئەلۋەتتە، باشقا قېرىنداش جەمئىيەتلىرىمىزمۇ ئۇ يەردە پەقەت بىزنىڭ مىللىي تاماقلىرىمىزنى ئېتىپ قىلغان قېرىنداشلىرىمىزمۇ بار. ئۇنىڭغىمۇ ئەلۋەتتە ئاخباراتلاردا، ئىجتىمائىي، سوتسىيال، ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدە چىقىۋاتىدۇ. ئۇ قېرىنداشلىرىمىزغىمۇ ئەلۋەتتە رەھمەت ئېيتىمىز بۇ ئېكراندىن. يەنە باشقا قېرىنداش جەمئىيەتلەرمۇ بار ئىدى. ئەمدى دەپ ئۆتكەندەك، پۈتۈن تۈركىيەنىڭ ھەممە يېرىدىن، مۇشۇ يەردىكى يەرلىك پۈتۈن 81 ۋىلايەتتىن دېگەندەك خەۋەرلەر كۆرۈۋاتىمىز. ھېلىھەم سىلەر دەۋاتقاندەك، ئۇ يەرگە ياردەملەر داۋام قىلىۋاتىدۇ. تۈركىيەنىڭ ھەر يەرلىرىدىن ياردەملەر ئەۋەتىلىۋاتىدۇ، مەيدانغا بېرىپ قىلىۋاتىدۇ دېگەندەك. ئەمدى ئۇ يەردە سىلەر ئەمدى بىزنىڭكى ئەھۋالىمىزنى مۇ يەردە ئىستانبۇلدا بولۇپمۇ كۆپىنچە خەلقىمىزگە مۇشۇ يەردىكى موھتاج كىشىلەرگە جىقراق مەركەزلىك شەكىلدە ياردەم بېرىپ كېلىۋاتىسىلەر قۇرۇلغاندىن بۇيان. چىقمايدۇ ئەمەس، ئىنسانچىلىقتا چىقىدۇ ئەمدى. بىز مۇشۇنداق ئېھتىياج تۇرسا مۇ يەردىكى خەلقىمىز نېمىشقا بۇ باشقا يەرلەرگە بېرىپ قىلىدۇ دېگەنلەرگە سىز قانداق جاۋاب بېرىسىز؟ ئەلۋەتتە، بۇ پۈتۈن بۇ قېتىمقى ياردەم باشقا يەردىن ئېلىنمىغانلىقىنى، بەلكى خەلقىمىزنىڭ ئۆزى تەلەپ قىلىپ، ھەممىسى خەلقىمىزدىن يىغىلغان پۇل بىلەن بۇ يەردە قېرىنداشلىرىمىزغا ياردەم قىلىپ كەلگىنىڭلارنى دېدىڭلار ئەمدى. شۇ ئەھۋالدا. ئەمدى بىز بۇ ماۋى ھىلال جەمئىيىتى قۇرۇلۇپ، بۇ 3 ئاي ئىچىدە زاتەن كۈندىلىك، ھەپتىلىك، ئايلىق ئىستانبۇلدىكى قېرىنداشلىرىمىزغا قىلىنىۋاتىمىز. ئاللا رازى بولسۇن، بۇ ئۆزىمىزنىڭ ئۇيغۇر ئىقتىساد ئىگىلىرى بولسۇن، تۈرك جەمئىيەتلەر بولسۇن، بىزگە يېقىندىن ياردەمچى بولۇپ، بۇ يەردە ئىستانبۇلدا تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ ھال-ئەھۋالىدىن قولىمىزدىن يەتكىنىچە 24 سائەت خىزمىتىنى قىلىشقا تىرىشىپ كېتىۋاتىمىز. بۇ يەرنىڭ ئىشى روتىن كېتىۋاتىدۇ. ئەمما بۇ دەپا، بۇ قېتىم بولغان بۇ دەپرەم، بۇ ھېچبىر ئىنسان ئويلاپ باقمىغان، ئانىي، بىراقلا بىردىنلا بولغان مەسىلە بولغانلىقى، تۇيۇقسىزلا بولغان مەسىلە بولغانلىقى ئۈچۈن، بۇنىڭدىن يەنە مۇشۇ يەردە قېرىنداشلىرىمىز قىينىلىپ قالغان ئەھۋالدا بولسىمۇ، يەنە ئۆزىنىڭ كۆڭلىنى بۇ ئىزھار قىلىش، تۈرك خەلقىگە ئۆزىنىڭكى قېرىنداش ئىكەنلىكىنى ئىسپات قىلىش ئۈچۈن قېرىنداشلىرىمىز ئۆزى ئاچكەن، ئۆزىنىڭ قوڭشىسى، ئۆزى توق تۇرۇپ، قوڭشىسى ئاچ بولسا، ئۇ بىزدىن ئەمەس دېگەن ھەدىسكە بىنائەن، بۇ قېرىنداشلىرىمىز ئاشۇ ياردەم قىلىش تەلىپىنى بىزگە نېمە قىلدى؟ بىزگە سۇندى. شۇ بىلەن بىز ئۇ يەرگە بارغان بولدۇق. ئەمما بۇ يەردە ھېلىقى بىر مەسىلە بار. ئاشۇ يەرگە بارغاندىن كېيىن ھېلىقى باشقا تۈرك جەمئىيەتلەرمۇ كەپتۇ. ئەمما ئۇلار ئۇ خەلقى ئۆزىنىڭ مىللىتى بولغانلىقى ئۈچۈن ئۇلارغا بىر ھېچقانداق بىر ئايرىمچىلىق بولماپتۇ بۇ ئىش. ئەمما بىز ئۇيغۇرلار ئۆزىمىز قىيىن ئەھۋالدا تۇرۇپ، ئەگە بارغانلىقىمىزدىن ھەقىقەتەن ئۇ يەردىكى تەسىرلەندى. جەمئىيەتلەر بولسۇن، خەلق بولسۇن، ئۆزىنىڭ تەسىرلىنىپ، ھەتتا كۆز يېشى قىلغان قېرىنداشلىرىمىزنى ئۇچراتتۇق. خوش. بۇ يەردە بۇ ئابدۇرېھىم قېرىندىشىمىزنىڭكى، رەئىسىمىزنىڭكى سۆزىگە مەن بىر قىسقا قوشاپ قويىدىغان گەپ شۇكى، كۆك ھىلال ئىنسانىي جەمئىيىتى پائالىيەتلىرى ناھايىتى شەپپاپ. خوش. بىز شۇ ماۋۇ كۆك ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتىنى قۇرغان ۋاقتىدا، بۇرۇن مائارىپ جەمئىيىتىنىڭ ئىچىدە بىر بۆلۈم بولاپ خىزمەت قىلىپ كەلگەن بىر ئىشتى بۇ. خوش، خوش. كېيىن كۆك ھىلال ئىنسانىي پۈتۈن تەشكىلاتلارنىڭكى قوللىشى بىلەن كۆك ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتى بولۇپ مۇستەقىل ھالەتتە قۇرۇلغان بولدى. بۇ شەكىلدە قۇرۇلۇشنىڭ ئاساسىي سەۋەبى شەپپاپ بولۇش، ئەڭ مۇھىمى. پروفېسسىوناللىشىش، ھەر ئىشنى، ھەر ساھەنى ئايرىم-ئايرىم ھالەتتە، ھەر قەدەم-قەدەم شەكىلدە ئېلىپ بېرىشتىن ئىبارەت بۇ. خوش. يەنى بۇ يەردە نېمە دېمەكچى دېسىڭىز، يېتىملەرگە كەلگەن، يېتىملەرگە بېرىلسۇن دېگەن ياردەمنى ئەكېلىپ، باشقا ئېھتىياجلىق ئادەملەرگە بېرىلسە بولمايدىغانلىقى. خوش. مانا، ما دوختۇرخانىدا يېتىۋاتقان قېرىنداشلىرىمىزغا بېرىلسۇن دەپ كەلگەن پۇلنى ئەپىرىپ يېتىملارغا بەرمەسلىك. تامام. بۇ ھەر قانداق كەلگەن ياردەمنىڭكى تۈرى بار. مانىغا كەلگەن پۇلنى مانىغا ئىشلىتەلمەيمىز بىز. خوش. ئىشلەتسەك، بۇ بىر نەۋئە خىيانەت بولۇپ قالىدۇ. بۇ پروفېسسىونال بولغان تەشكىلاتلار شۇنداق قىلدىكى، مىسالغا ئالايلى، فىلىستىنگە دەپ كەلگەن پۇلنى سۈرىيەگە ئىشلىتەلمەيسىز. تۈركىيەگە دەپ كەلگەن پۇلنى تۈركىستانغا ئىشلىتەلمەيسىز. خوش. ئومۇمىي ياردەم قىلىڭ دەپ كەلگەن بولغان بولسا، ئومۇمىي ياردەم ھالەتتە نەگە ئىشلەتسەك بولاۋېرىدۇ. مەيەردە بىز بىر پائالىيەتنى باشلاتقاندىن كېيىن، تۈركىيەدىكى ئاپەتكە ئۇچرىغان قېرىنداشلىرىمىزغا ياردەم قىلىمىز دېگەن بىر پائالىيەتنى باشلاتتۇق. شۇنىڭغا كەلگەن ياردەمنى ئاشۇ يەرلەرگە ئاپىرىپ بېرىش بىزنىڭ مەجبۇرىيىتىمىز، ۋەزىپىمىز. بۇ يەردىكى قېرىنداشلىرىمىزچۇ، بۇ يەردە ھەقىقەتەن قىيىن ئەھۋالدا بولۇۋاتقان قېرىنداشلىرىمىز بار. ئىككى-ئۈچ ئائىلە بىر ئۆيدە ياشاۋاتقان، دوختۇرخانىغا بېرىپ، دوختۇرخانىدا داۋالىنىش پۇلىسىنى بېرەلمەيۋاتقان، ئۆينىڭ ئىجارىسىنى بېرەلمەيۋاتقان، فاتۇراسىنى تۆلىيەلمەيۋاتقان نۇرغۇن قېرىنداشلىرىمىز بار. بۇلارغىمۇ ياردەم قىلىڭلار دەپ بىز دەۋەت قىلىۋاتىمىز. ھە؟ ئاشۇ كەلگەن پۇلنى، كەلگەن ياردەمنى بۇلارغا بېرىۋاتىمىز. ئىنشائاللا، بۇ كۆك ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتى بىر قانچە كۈندىن كېيىن ئۆزىنىڭ قىلىۋاتقان خىزمەتلىرىنى ئايرىم ھالەتتە تونۇشتۇرىدۇ. بۇ قېتىمدىكى بولغان ئىشچۇ، ئاشۇلارغا دېيىلگەنلىكى ئۈچۈن ئاشۇلارغا قىلغان نەرسىنى ئاشۇنىڭغا ئاپىرىپ قويغان. خوش. يەنى بىز مەدەم قىيىن ئەھۋالدا تۇرۇۋاتسا ئۇيغۇرلار، ئاۋۇ قانداق قىلىپ بېرىدۇ دەيدىغان، بۇ توغرا بىر ئىش ئەمەس بۇ. توغرا بىر گەپمۇ ئەمەس بۇ. چۈنكى ئانى بەرگەن ئادەم، مەن مۇشۇلارغا بىر قېرىنداشلىقىمنى ئىزھار قىلاي مەن. ۋەزىپەمنى، بۇرچۇمنى ئادا قىلاي دەپ بەرگەندىن كېيىن، بىز ئاشۇنىڭ تەلىپىنى ئىجابەت قىلىشقا مۇكەللەپ. خوش. بۇنى ما شەكىلدە چۈشىنىش لازىم ئىنسانلار. كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى باشتا پروگراممىنىڭ بېشىدىمۇ دېدىڭىز، يەنە بۇ داۋام قىلىۋاتىدۇ بۇ ئىشلار دەپ. يەنە كەلگۈسىدىكى ئالدىمىزدىكى كۈنلەردە يەنە بېرىش ياكى باشقا پائالىيەتلەرنى قىلىش نىيىتىڭلار بارمۇ ياكى؟ بۇنىڭدىن كېيىن ئۇ تېخى ئۇ يەر تەۋرىگەن يەردىكى ئىش تېخى تۈگەپ قالغىنى يوق. بىز ئاشۇ يەردە ئەمەلىي كۆردۇق، بۇ يەردە خەۋەرلەردە كۆرۈش باشقا، ئەمەلىي كۆرۈش باشقا بولىدىكەن. خوش، خوش. ھەر ياخشى، ھەر كۆرۈنگەن، بايىدا كۆرۈنگەن ئادەملەرمۇ كېلىپ، ۋاي، تاماق قاچان چىقىدۇ؟ قاچان، قايسى سائەتتە كېلىمىز دەپ، مۇنداق كۈنلۈك تاماق سوراۋاتقان، ياتىدىغان يەر سوراۋاتقان، چادىر ئىستەۋاتقان نۇرغۇنلىغان خەلقىمىزنى كۆردۇق. ھەتتا بۇ يەردە دۆلەتمۇ ئۆزى ئاشۇ يەرگە يېتىشىپ بولالمىغان ئەھۋالنى كۆزدىن كۆردۇق. ئەمدى بۇنىڭدا بىز پەقەت ئىستانبۇلدىكى بىر كۈنلۈك قېرىنداشلىرىمىزنىڭ ھىممىتى بىلەن توپلانغان نەرسە بىلەن بېرىپ، 50 مىڭدىن ئىبارەت ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ ئىستانبۇلدىكى سالامىنى كۆتۈردۇق. يەنە بۇ خىزمەت بۇنىڭدىن كېيىن يەنە داۋام قىلىدۇ. بۇنىڭدىن كېيىن بىز ھازىرغىچىلىق بۇ ئىشقا چەت ئەلدىن بىرەر قېرىنداشلىرىمىزدىن تېخى ياردەم كەپ باقمىدى. ياردەم ئالمىدۇق. بۇنىڭدىن كېيىن يۇرت ئىچى ۋە يۇرت تېشىدىكى قېرىنداشلىرىمىز يەنە ياردەم قىلسا، بىز يەنە بۇنىڭدىن كېيىن يەنە بۇ ياردەمنى ئېلەزىغدا بولسۇن، مالاتيادا بولسۇن ۋە باشقا يەر، ئىستانبۇلدىكى بولسۇن، پۈتۈن خىزمەتلەرگە يەنە مېڭىشقا، بىر شەمسىيە، بىر چاتە ئالتىندا بۇ خىزمەتلەرنى 24 سائەت يۈرۈتۈشكە بىز ماۋى ھىلال، يەنى جەمئىيىتى، كۆك ھىلال ئىنسانىي ياردەم دەرنىكى بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ قېرىنداشلىرىمىزنىڭ دەستىكىنى، ياردىمىنى يېرىگە، ئېھتىياجلىق يەرگە ئاپىرىشقا بىز ئىنشائاللا ھەر زامان ھازىر. سىز بۇ باشتا كىرگەن ۋاقتىدا 39غا بېرىپتۇ دېدىڭىزغۇ، ئۆلگەنلەرنىڭكى. ئۇ ئىنسان شېھىت بۇ ئادەملەر. چۈنكى دەپرەمدە، زىلزالدا ئۆلگەنلەر شېھىت دېگەن بىر ھەدىسمۇ بار. شۇنىڭغا ئاساسەن بۇلارنى شېھىت دەپ قارايمىز. ئىنشاللا بۇندىن كېيىن بۇنداق بىر ھادىسە بولمىغاي. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ساقلىغاي. پەقەت بۇ يەردە باشتا دېگەندەك، قىزىلتىكى سوغۇقلۇق دەرىجىسى نۆلنىڭ ئاستىدا 8. 8. بىز ئاشۇ يەردە بار ۋاقتىمىزدىمۇ يەر تەۋرىدى. كېيىن يەنە ئۈچ، تۆت قېتىم تەۋرەپ، ھازىرغا قەدەر تەۋرەپ تۇرۇۋاتىدۇ. قاراپ باقساق، ئۆلگەن ئادەملەرنىڭ سانى ناھايىتى ئاز، لېكىن بىنالارنىڭكى 80% بىنا بوش. بوش. چاتلاق بار، نېمە، يېرىلىپ كەتكەن. ئېزىلىپ كەتكەن بىنالار بار. يان يېتىپ قالغان بىنالار بار. ئىنسانلار ئۆيگە كېلەلمەيدۇ. ئۆيگە كېلەلمىگەندىن كېيىن بۇ ئىنسانلار نېمىگە ئېھتىياج بولىدۇ؟ ئىسسىق تاماققا ئېھتىياج بولىدىكەن. ئۇنىڭ كىيىم-كېچەكلىرى بار. ئۇلار بۇ ۋاقىتقا قەدەر ياشاپ كەلگەن ئادەملەر. ئۆيلىرى بار، كۆپىنچىسىنىڭكى ياشاپ كەلگەن ئادەملەر. پەقەت ھازىر ئەدە نەچچە مىڭ ئادەم كوچىدا قالغاندا بۇلار. كوچىدا قالغاندىن كېيىن بۇلار بىر ئىسسىق تاماققا ئېھتىياجى بار. ھېلىقى قىزىلاينىڭكى، ئاپەتنىڭكى بەرگەن تاماقلىرى باركەن. ئەتىگىنى ناشتا، كەچ تەرەپتە بىر چوربا بېرىدىكەن. شوربا. ھە، شورپا بېرىدىكەن. بىز پولو قىلىپ قىلغاندىن كېيىن، بىزنىڭ تامىقىمىز سائەت 3تە چىقىدۇ دېدۇق. ئىنسانلار سائەت 1دىن تارتىپ ئۆچرەتتە تۇرۇۋالدى. ۋاي، بۇ تاماق چىقىدۇ، ھەممە ئادەمگە يېتىدۇ. مانا تۇرۇۋالماڭلار. بىز پىشقان ۋاقتىدا، تەييار ۋاقتىدا چاقىرىمىز دېسەك بولماي. سائەت 1دىن تارتىپ ئاشۇ تۇرۇۋەپتۇ. 2 سائەت ئۆچرەتتە ساقلىدى. ۋاي، مەيدە ئولتۇرۇڭلار، ئولتۇرۇپ تۇرۇڭلار. بىز تارقىتىمىز دېسەك ئۇنىماي. شۇنداق ئېھتىياجلىق ھالەت بوپتۇ. بەرگەن تاماق بىر تاسا تاماق يا. يا بۇ ئادەملەر شۇنداق ھالەتكە كەپ قاپتۇ ھازىر. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ پائالىيەتنى داۋام قىلدۇرۇش نىيىتىدە. پەقەت ئايەگە بارغان ۋاقىتتا بېرىپ كېلىش، خىزمەتلەرنى قىلىش ئۈچۈن يېتەرلىك دەرىجىدە بىزگە ماددىيات بولۇشى كېرەك. خوش. ئۇنىڭ ئۈچۈن بىز قېرىنداشلىرىمىزنى بۇنىڭغا ئۈزلۈكسىز ھالدا بۇ پائالىيەتنى داۋام قىلدۇرۇشقا چاقىرىق قىلىمىز. يەنە بىرى، مەيلى ئەلازىغدا بولسۇن، مەيلى باشقا يەردە بولسۇن، كۆك ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتى ۋە ئۇيغۇرلارغا خىزمەت ياردەم قىلىۋاتىدۇ ھازىرغا قەدەر. كىرا ياردىمى قىلىۋاتىدۇ، بىر قىسىم قېرىنداشلىرىمىزغا ھەر خىل جەھەتلەردە ياردەم قىلىۋاتىدۇ. ۋە پۈتۈن خەلقىمىزنى مۇشۇ جەمئىيەتكە ياردەم قىلىشقا دەۋەت قىلىمىز بىز. خوش. پۈتۈن شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى كۆك ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتىنى بىزنىڭ ياردەم جەھەتىدىكى، ئىجتىمائىي ياردەم جەھەتىدىكى تەمسىلچىمىز دەپ تونۇۋاتىدۇ. تونۇغاندىن كېيىن پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلىرىمىزنى بولۇپمۇ ئاۋروپادىكى، ئامېرىكىدىكى، ئورتا ئاسىيادىكى قېرىنداشلىرىمىزنى بۇ جەمئىيىتىمىزگە ياردەملىرىنى ئەۋەتىشىنى تەلەپ قىلىمىز، شۇنىڭغا دەۋەت قىلىمىز. ئەمىن بولسۇنلار. بىز ئىنشائاللا ئاشۇنىڭ دېگەن بويىچە ئۈمىد قىلغان شەكىلدە پۈتۈن يەرلەرگە بىز ئۇنى يەتكۈزۈپ، كۆڭۈلدىكىدەك خىزمەت قىلىشقا بىز تەييار، ئىنشائاللا. كۆپتىن كۆپ رەھمەت. باشقا گېپىڭىز بولمىسا. بۇندا مەسىلەن، بىز خەلقىمىزغا شۇنى دېمەكچى. خەلقىمىز بىزگە ئىشەنسۇن. بىز خەلقىمىزگە ئىشىنىمىز. بۇ كۆك ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتىدە ئۆلىمالار جەمئىيىتىدىن بەش كىشى، سىرتتىن مائارىپتا خىزمەت قىلغان قېرىنداشلىرىمىزدىن ئىككى كىشى، يەتتە كىشى بۇ ئىشقا ۋەزىپىلىنىڭلىق. بۇ ئىشتا ھەممىمىز ھەر ھەپتە قىلىۋاتقان ئىشىمىزنى، ھېساب كىتابىمىزنى ئېنىق شەكىلدە قىلىپ كېتىۋاتىمىز. بەزەن تۈركىيەنىڭ سىرتىدىكى قېرىنداشلار ئىستانبۇلنىڭ ئەھۋالىنى تولۇق خەۋەر تاپالمىغانلىقى ئۈچۈن، بەزەن بىزنىڭ ئەھۋالىمىزنى ئۇقماسلىقى مۇمكىن. بىز ئىھا بولسۇن، بۇردىكى يەرلىك جەمئىيەتلەر بىلەن ياخشى بىر شەكىلدە پۈتۈن ئۇيغۇرلارغا بولسۇن، يەرلىك خەلقىمىزغا، يەرلىك تۈرك قېرىنداشلىرىمىزغا بولسۇن، قىلماقچى بولغان خىزمەتنى بۇنىڭ بىلەن 20، 40، 30 يىللىق ھېلىقى خىزمەت قىلغان تەجرىبىلىك ئۇستازلىرىمىزنىڭ، چوڭلىرىمىزنىڭكى ھەم پىكىر، مەسلىھەت كۆرسىتىشى ئارقىلىق بۇ خىزمەتنى ياخشى بىر شەكىلدە قىلىشقا تىرىشىپ كېتىۋاتىمىز. بۇنىڭدىن كېيىنمۇ ياردەم قىلغان، قىلمىغان پۈتۈن قېرىنداشلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن. ياردەم، بۇ ئۇ قەدەر باي ئىنسانلارنىڭمۇ بىر كېچىدە ھەممە نەرسىدىن ئايرىلىپ، سىرتقا چىقىپ قالغان ئەھۋالىنى كۆزىمىز بىلەن كۆرۈپ كەلدۇق. ۋەتىنىمىزدىنمۇ ئۇ قەدەر دۇنياسى بار ئىنسانلار بۈگۈن كېلىپ، بىزنىڭ بىر خالتا ئۇنغا، بىر باك ياغقا ئېھتىياجى بار ھالەتتە تۇرۇۋاتىدۇ. بۇ قېرىنداشلىرىمىزغا بىز، يەنى، مۇيەردە ھېلىقى يەر تەۋرىگەنلىكى ئۈچۈنلا پۈتۈن خەلقىمىز ياردەم قىلىدۇ. ئەسلى يەر بىزنىڭ قەلبىمىزدە، بىزنىڭ بەينىمىزدە تەۋرەپ بولۇپ، بىز ۋەتىنىمىزدىن ھەر نېمە نەرسىمىزدىن ئاجاپ چىققان خەلقىمىز بۈگۈن ئىستانبۇلدا بىر ئۆينىڭ كىراسىنى بېرىشتە، بىر فاتۇرانى تۆلەشتە، بىر يېمەك ئىچمەكتە قىينىلىپ تۇرۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ما ياخشىلىق قىلىشتا 1 لىرا بولسۇن، 1 دوللار بولسۇن، قولىدىن نېمە ئىش كەلسە، ما خەلقىمىزنىڭ يېنىدا، بۈگۈن ما مەزلۇم مىللىتىمىزنىڭ يېنىدا بولۇشقا پۈتۈن خەير-ساخاۋەتچى قېرىنداشلىرىمىزنى دەۋەت قىلىمىز. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. ھەقىقەتەن بۇ ياردەم مەسىلىسىدە مەن مائارىپ جەمئىيىتىدە كۆپىنچە ۋاقىت شۇ يەردە بولىمەن. نۇرغۇن قېرىنداشلىرىمىز، ئايال قېرىنداشلىرىمىز، ھەمشەرىلىرىمىز كېلىدۇ. كۆز يېشى قىلىپ كېلىدۇ. كېيىن بۇ قېرىنداشىمىز بىر شەكىلدە بىر يەرلەرگە نېمە قىلىپ، بەزىلەرگە خاپا بولماسلا، بىزنىڭ قولىمىزدىن بىر نەرسە كەلمەيدۇ دەپ، مۇشۇنداق قىلىپ يولغا سېلىشقا مەجبۇر بولۇۋاتىمىز. يا بىز ئىنسانغا ئەڭ ئېغىر كېلىدىغان ئىش مۇشۇ ئىكەن. ئۆزۈڭنىڭ قېرىندىشى، ئۆزۈڭنىڭ ھەمشىرىسى كېلىپ، مەن ئېھتىياجلىق بولۇپ قالدىم، ماڭا ياردەم قىلىڭلار، مانداق، مانداق ئەھۋالدا بولۇپ قالدىم دەپ كۆز يېشى قىلىپ ئولتۇرسا، ئاشۇنى قۇرۇق يا يولغا سېلىش ئىنسانغا قاتتىق ئېغىر كېلىدىغان ئىشكەن بۇ. شۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىزنىڭكى، بۇ قېرىنداشلىرىمىز مۇنداق ھالەتتە بولمىسۇن. ھەقىقەتەن ئۇيغۇر خەلقى، شەرقىي تۈركىستان خەلقى شۇنداق ئېسىل، ئەزىز بىر مىللەتكى، خەلقكى. ھازىرغا قەدەر كۆرۈۋاتىمىز، يەمەننىڭ ئەھۋالىنى كۆرۈۋاتىمىز، سۈرىيەنىڭ ئەھۋالىنى كۆرۈۋاتىمىز. يەمەنلىك باشقا مىللەتلەر، سۈرىيەلىك باشقا قېرىنداشلاردىن كوچىلاردا تىلەمچىلىك قىلىۋاتقان ئىنسانلارنى جىق كۆرىمىز. خوش، خوش. ئەمما ئۇيغۇرلاردىن ھېچقانداق بىر ئادەمنى كۆرۈپ باقمىدۇق ھازىرغا قەدەر. يەنى ئۆلسە ئۆلىدىكى بۇ مىللەت، ئاچلىقتىن ئۆلسە ئۆلىدىكى، مانا بىر كىمگە مانا بېرىڭ دېمەيدۇ-دە. بىزگە نېمە دەپ كېلىدۇ؟ كۆك ھىلال جەمئىيىتى بولسۇن، مەيلى مائارىپ جەمئىيىتى بولسۇن، بىزگە نېمە دەپ كېلىدۇ؟ ماۋۇ مېنىڭ قېرىندىشىم، ماۋۇ مېنىڭ ئاكام ياكى ئۇكام دەپ كېلىدۇچۇ. توغرا. بۇنىڭ ئۈچۈن بىز ئاشۇلارنى بىز قۇرۇق ھالەتتە قايتۇرۇش ھەمدە بولۇپمۇ ماڭا قاتتىق ئېغىر كېلىدىغان بىر ئىش. ئۇنىڭ ئۈچۈن قولدىن ئىمكانىيىتى بار قېرىنداشلىرىمىزنىڭكى ئاللا رىزاسىلىقىنى دەپ، مۇشۇ قېرىنداشلىرىمىزنى بىر قۇرۇق قايتۇرمايدىغان بىر ھالەتكە ئۆتسەك دېمەكچىمەن. پۈتۈن قېرىنداشلىرىمىزنى ياردەمگە چاقىرىمەن. ھەممىسىگە رەھمەت ئېيتىمەن. بولۇپمۇ مۇشۇ پائالىيەتنى ئېلىپ بېرىشىمىزدا غەيرەت قىلغان قېرىنداشلىرىمىزنى، بولۇپمۇ بۇلارنىڭ ئىچىدە نىزامىدىن تەمكىنى قېرىندىشىمىزغا ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. كۆپ غەيرەت قىلدى. ھىدايەتۇللا ھاجىم، ھىدايەتۇللا ئوغۇزخان، تەشكىلاتلار بىرلىكى باش رەئىسى. شۇ دەپرەم بولغان كۈننىڭ ئەتىسىدىن، ئەتىسى ئەتىگەن چىقىپ سافاكۆيگە. كېچە سائەت 12دە، 11:30دە قايتىپ كەتتىم. مۇشۇ ئىشنىڭ ئۈستىدە ئولتۇرۇپ. بۇ ئادەمگە رەھمەت ئېيتىش بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. ۋە يەنى ئىنسانلار نېمە دەپ ئويلىسا ئويلىسۇن، ئەمما بىزنىڭ ئۆزىمىزنىڭ كۆرگىنىمىزنى دەيمىز بۇ يەردە. پۈتۈن خەلقىمىزنى مۇشۇنداق بىر روھتا بولۇشىنى، قېرىنداشلىرىمىزغا ياردەم قىلىشىنى ئۈمىد قىلىمىز. يەنە بىردە، مەسىلەن، بۇ ئۇيغۇرنىڭ ھېلىقى بۇرۇن مۇنداق يەدىلىۋالغان پالانى ئۇ يەرلىك، خوتەنلىك، قەشقەرلىك، غۇلجىلىق دېگەندەك، ئۇ مۇناپىق، بۇ جاسۇس، تاقا-تۇقا دېگەن نۇرغۇنلىغان يەدىلىۋالغان گەپلىرىمىز بار. بىز مائارىپ جەمئىيىتى قۇرۇلغاندىن بېرى، كۆك ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتى قۇرۇلغاندىن بېرى، بىز ھېچبىر كىشى ئۇ يەرلىككەن، بۇ يەرلىككەن دېگەن بۇ ساختا گەپلەرنى ھېچبىرسى نېمە قىلمىدۇق، ئىشەنمىدۇق. ئۇ ئاندا جامائەت، بۇ بۇندا، ئۇچى بۇچى دېگەن گەپلەرگە ئىشەنمىدۇق. تۈركىستانلىقلار بولسا، مەزلۇملار بولسا، ئېھتىياجلىقلار بولسا، ئەۋۋەل ئائىلىلىرىمىزنى، ئايال بالىلىرىمىزنى ئەۋەتىپ تەكشۈرۈش ئارقىلىق، ئۇنىڭ ئۆزىدىن گەپ سوراش ئارقىلىق، ھەقىقىي ئەھۋاللىرىنى تەكشۈرۈش ئارقىلىق بىز ئىستانبۇلدا بۇ خىزمەتنى شەپپاپ، يەنى يېنىكلىك بىلەن قىلىۋاتىمىز. يەنە قېرىنداشلىرىمىز، تۈركىيەنىڭ سىرتىدا تۇرغان قېرىنداشلىرىمىز بۇ ئىشىنىش لازىم. ئۇ يەرلىك، بۇ يەرلىك يوق. بۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلار چەت ئەلدىكى پۈتۈن خىزمىتىمىزنى بىر شەمسىيە ئاستىدا قىلىشقا تىرىشىشىمىز لازىم. كۈچىمىزنى بىرلەشتۈرۈشىمىز لازىم. ئەگەر مۇشۇ ئىقتىساد ئىگىلىرى بولغان قېرىنداشلىرىمىز كۈچىمىزنى بىرلەشتۈرگەن ۋاقتىمىزدا ئىستانبۇلدا ئېھتىياج ساھىبى قېرىنداشلىرىمىز قالمايدۇ. ئەلۋەتتە. بىز ئاجايىپ، ئەنە، ھازىرنى يېمەيدىغان، ئۆز قولى بىلەن ئىشلەيدىغان مىللەت بىزنىڭ مىللىتىمىز. ئەنە، ئابلەت ھاجىم دېگەندەك، نۇرغۇنلىغان سۈرىيەلىكنىڭ چىقىپ تىلەنچىلىك قىلىۋاتقانلىقىنى بىلىمىز. ئەمما ئاچ قالسىمۇ، بىر ئادەمگە 1 لىرا دەشتىن، بىر نان دەشتىن خىجىل بولىدىغان مىللەتكەن بىزنىڭ مىللىتىمىز. شۇڭا بۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئۇ يەرچى، بۇ يەرچى، ئۇچى بۇچى دەيدىغان گەپلىرىدىن ئۇزاق تۇرۇشنى، ئۆزىنىڭ سەمىمىيىتىنى ئوتتۇرىغا قويۇشنى، ئۆزىنىڭ قانچىلىك ئىمكانى بولسا، شۇنچىلىك بۇ خەلقىمىزنىڭ بۈگۈنكىدەك ئېغىر ئەھۋالدا بۇ خەلقىمىزگە ياردەملەشمىگەن ئىقتىساد ئىگىلىرى، بۇ ئىمكان ساھىبى بولغان قېرىنداشلىرىمىز قاچانلىق ياردەملىشىدۇ؟ بۇ يەر تەۋرىگەن چاغدا ھەممە ئادەم ياردەم قىلدى، ئوتتۇرىغا چىقتى. يەر تەۋرىمىگەن ئەھۋال ئاستىدا بىزنىڭ ئائىلىمىز تەۋرىۋاتىدۇ، ئائىلىلىرىمىز ئاجرىشىۋاتىدۇ، بالىلىرىنى بېقىشتىن قىيىنچىلىق ئەھۋالدا قېلىۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە خەجلىمەيدىغان پۇلىسىنى قاچانلىق خەجلەيدۇ؟ يەنى بۇ ئەھۋال ئاستىدا ئىقتىساد ئىگىلىرى بولغان، ئىمكان ساھىبى بولغان خەلقىمىز بۈگۈن ئۆزىنىڭ بارلىقىنى ئوتتۇرىغا قويۇپ، بۇ ئىگىلىك ياخشىلىق قىلىش رامىزانغا مەخسۇس ئەمەس. يەر تەۋرەشكە مەخسۇس ئەمەس. بۇ بىرسىنىڭ بېرىپ مانا مۇنداق قىلىشىغا مەخسۇس ئەمەس. ئۆزىنىڭ بار ئىمكانىيىتى بىلەن نەدە بولۇشىدىن قەتئىينەزەر، ما خىزمەتكە ھەسسە قوشۇشنى پۈتۈن خەلقىمىزدىن ئۈمىد قىلىمىز. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. كۆپتىن كۆپ رەھمەت. ھەر ئىككىڭلارغا ئاللا رازى بولسۇن. ئاخىرىدا بۇ ياردەم قىلىش مەسىلىسىدە شۇنى ئەمدى دېمىسەك بولمايدىغان بولۇپ قالدى-دە. خوش، بىر ئېلان قىلايلى. ئېلان قىلايلى. مانا بۇ تۇتۇپ تۇراي مەن. يېقىن ئەكېلەلەمدۇ قېرىنداشلار، ئەكېلەلمىسە، دېمەسلىكمۇ بولىدۇ بولمىسا. مەن ئۆزۈم دەۋەتەي ھازىر ئەمدى. بۇ ياردەم قىلىش ئۈچۈن، بولۇپمۇ بۇ ئەلازىغدا بولغان ئاپەتزەدىلەرگە ياردەم قىلىدىغانلار بولسا، مەيلى باشقا ئىشلارغا ياردەم قىلىدىغانلار بولسا، بىرىنچىسى، ئابدۇرېھىم ئەزىز نېمەتۇللا قېرىندىشىمىزنىڭكى نومۇرى 0090 535 599 63 93. 0090 535 599 63 93. ئىككىنچىسى، نىزامىدىن تەمكىنى قېرىندىشىمىز، ھەم ئۆلىمالار بىرلىكى ئەزاسى، ھەم كۆك ھىلال ئىنسانىي جەمئىيىتىنىڭ ئىدارە ھەيئىتىدىكى قېرىنداشلىرىمىزدىن بىرسى. نىزامىدىن تەمكىنى، نومۇرىسى 0090 539 856 66 66. تەكرار، 0090 539 856 66 66. رەھمەت. كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. بانكا نومۇرىسىمۇ؟ بانكا نومۇرىسى. بولدى، بىلەن بولدى. ئاشۇ مۇشۇ نومۇر بىلەن ۋاتساپ بىلەن ئالاقە قىلسا، قالغىنىنى كەينىدىن قىلسا. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. رەببىم ھېچكىمنى بۇنداق زور ئەھۋاللارغا، تۇيۇقسىز بۇنداق ئاپەتلەرگە مۇپتىلا قىلمىسۇن. ئەلۋەتتە، بۇ ھەم ئاپەتكە ئۇچرىغان شۇ قېرىنداشلىرىمىزغا، مەيلى دۇنيانىڭ نەرىدە بولسۇن، ئۇلارغا بىر ئىمتىھان بولسا، ئۇچرىمىغانلارغا نىسبەتەن، سىرتتىكىلەرگە، باشقىلارغا نىسبەتەنمۇ بىر سىناق. نېمە، قانداق مۇئامىلە قىلىمىز، شۇ يەردە قانداق بىر كىشىلىكىمىزنى قانداق ئوتتۇرىغا قويىمىز، بۇ بىزلەر ئۈچۈنمۇ، ساق قالغانلار ئۈچۈنمۇ بىر سىناق چوڭ بىر ئەمدى. رەببىم ھېچكىمنى بۇنداق ئەھۋالغا چۈشۈرمىسۇن، ئاللا ساقلىسۇن. ئىستانبۇل ناھايىتى بىر خەتەرلىك بىر يەر دەپ دەۋاتىدۇ ھازىر پۈتۈن ئاخباراتلاردا. ئاخىرىدا ھەر ئىككىيلەننىڭ سۆزلىگىنىدەك، مانا مۇشۇنداق ياردەملىرىمىزنىڭكى، ھەر خىل ياخشىلىقلىرىمىزنىڭكى ئېنىقسىز يەرلەرگە ياكى ھېساب بېرەلمەيدىغان يەرلەرگە ئەمەس، بەلكى ھەر قانداق نەگە كەتكەنلىكىنى ھېسابىنى ئالالايدىغان ئاشۇنداق ئورۇنلارغا، مۇشۇنداق رەسمىي جەمئىيىتىمىزگە بەرسەك، ئەلۋەتتە بۇ ھەقىقىي شۇ ياردەمگە موھتاج كىشىلەرگە يېتىپ بارغان بولىدۇ ئەمدى. ئۆزىمىز ئۇ نەرسىنى ئىزدەپ قىلىپ يۈرگەندىن، مانا مۇشۇنداق بىر يەردىن قىلىنسا بەك ئۈنۈملۈك ھەم پايدىلىق بىر ياخشى ئىش بولىدىغانلىقىغا ئىشىنىمىز. چۈنكى ئىلگىرىكى پروگراممىمىزدا دېدۇق، مۇشۇنداق تەرەپ-تەرەپتىن شەخسىي شەكىلدە قىلىدىغانلارنىڭكى بۇنى سۇيىئىستېمال قىلىش ئېھتىمالىنىڭ ئىنتايىن چوڭ ئىكەنلىكىنى، بىرلا ۋاقىتتا نەچچە يەردىن ئالىدىغان بۇ شەكىلدە. شۇڭا بۇنىڭ ئالدىنى ئېلىش ھەم پۈتۈن موھتاجلارغا ئوخشاش شەكىلدە يېتىپ بېرىش ئۈچۈن بۇنداق بىر جەمئىيەتلەرنىڭكى، مەخسۇس بۇ ئىشنى قىلىدىغان جەمئىيەتلەرنىڭ ھەم قىلىدىغان ئىشى ئىنتايىن مۇھىم. شۇڭا بۇ چاقىرىقلىرىمىزغا، بۇ چاقىرىقلارغا قۇلاق بېرىشىڭلارغا ئىشىنىمىز. يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە رەببىم ئۆمۈر بەرسە، ئاللاھقا ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھ.